دی جلد آبادی واسطے اچی صلوات۔ صلوات پڑھݨا عظیم عبادت ہے، سارے بندے بآواز بلند پڑھو۔ آباد و شاد رہو، زندہ و سلامت تا قیامت رہو۔ نوکری پاک شروع پیا کرداں۔ اس توں پہلے دعا برائے حقیقت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صل علی محمد و آل محمد۔ تمام مشکلیں عباس ٹال سکتا ہے۔ تمام مشکلیں، تمام مشکلیں، بابا جی، تمام مشکلیں عباس ٹال سکتا ہے۔ تمام مشکلیں، پکھے دا منہ۔ تمام مشکلیں، بابا جی، تمام مشکلیں عباس ٹال سکتا ہے۔ باب الحوائج دیاں سطراں ہوون، تکھے گھوڑے آلے دیاں سطراں ہوون، جیندا علم چیندے ہیں، چمدے ہیں تے گھراں تے لیندے ہیں۔ یا انج آکھاں جنہاں دی ضمیر دی چھت تے باب الحوائج دا علم لہراندا ہے۔ میری ݙوجھی سطر سݨیں، تمام مشکلیں عباس ٹال سکتا ہے، یہ دو جہاں کو اکیلا ہی پال سکتا ہے۔ کیا بات ہے، سارے، سارے، حیدری۔ تمام مشکلیں، جی، شکریہ، بہت شکریہ۔ تمام مشکلیں عباس ٹال سکتا ہے، یہ دو جہاں کو اکیلا ہی، یہ دو جہاں کو اکیلا ہی پال سکتا ہے، یہ دو جہاں کو اکیلا ہی پال سکتا ہے۔ میرے پاسے لکھا ہے، لطف گھنیں سطراں دا، یہ دو جہاں کو اکیلا ہی پال سکتا ہے، نچوڑ سکتا ہے یہ گرم ریت سے پانی کو، یہ تشنگی کو سمندر میں ڈال سکتا ہے۔ کون ہے یار؟ سارے، سارے ہتھ اچے چا کرو، حیدری۔ کیا بات ہے تہاݙے معیار سماعت دی۔ فرنٹ والے جگہ ہے بھائی، جگہ ہے بھائی۔ جوانی مارے۔ جی شکریہ سائیں، شکریہ جناب۔ آباد و شاد رہو۔ جی، تمام مشکلیں عباس ٹال سکتا ہے، یہ دو جہاں کو اکیلا ہی، یہ دو جہاں، بابا جی، یہ دو جہاں کو اکیلا ہی پال سکتا ہے۔ ذکر دی قسم، اڳلی سطر دے بندے او ٻولیسن جیڑھے اے سمجھدن جو میݙا رزق نجف وچوں آندا ہے۔ تے ساہ کربلا چوں، جیندا رزق نجف تے ساہ کربلا چوں آندا ہے۔ او میری چھیویں سطر سݨیں، تمام مشکلیں عباس ٹال سکتا ہے، یہ دو جہاں کو اکیلا ہی پال سکتا ہے، نچوڑ سکتا ہے گرم ریت سے پانی کو، یہ تشنگی کو، یہ تشنگی کو سمندر میں ڈال سکتا ہے، یہ تشنگی کو سمندر میں ڈال سکتا ہے۔ وہ اور ہیں، وہ اور ہیں، وہ اور ہیں جو رگڑتے ہیں ایڑیاں اپنی، یہ ایک اشارے سے زمزم نکال سکتا۔ سارے، سارے۔ محمد ساجد، جیویں، اقبال جیویں بھائی، جوانی ماݨے۔ سائیں شکریہ، سر شکریہ، سر شکریہ۔ سارے۔ نگر نگر، گلی گلی، جگر جگر، کلی کلی۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ تمام مشکلیں عباس ٹال سکتا ہے، یہ دو جہاں کو اکیلا ہی پال سکتا ہے، نچوڑ سکتا ہے گرم ریت سے پانی کو، نچوڑ سکتا ہے گرم ریت سے پانی کو، نچوڑ سکتا ہے گرم ریت سے پانی کو۔ یہ تشنگی کو سمندر میں ڈال سکتا ہے۔ وہ اور ہیں جو رگڑتے ہیں ایڑیاں اپنی، وہ اور ہیں جو رگڑتے ہیں ایڑیاں اپنی، وہ اور ہیں جو رگڑتے ہیں ایڑیاں اپنی۔ یہ ایک اشارے سے زمزم نکال سکتا ہے۔ تیکوں واسطے بتول دے پتراں دا، چھیویں سطر تیرے ذہن تک پہنچے، توں وصول کریں، تیرے ہتھ بلند ہوسن، خیرات عطا ہوسی۔ یہ ایک اشارے سے زمزم نکال سکتا ہے۔ بس ایک حضرت عباس ہے لوگو، بس ایک حضرت عباس ہے لوگو۔ کیڑھی ڳل؟ بغیر باہوں کے پرچم سنبھال سکتا۔ ہائے ہائے۔ شکریہ، شکریہ، شکریہ۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ جی۔ بغیر باہوں کے، بغیر باہوں کے، کتنا جی؟ شکریہ۔ بغیر باہوں کے جو پرچم سنبھال سکتا ہے۔ سوہݨا سݨاوے، میرے وطن والے، سوہݨا سݨاوے، اردو سوہݨا سݨاوے۔ چلو، اردو دیاں ٻئیاں سطراں ہن، او پڑھاں چا۔ ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے۔ جاڳ نا، جاڳ نا، جاڳ نا۔ ایسے بلند ہاتھ ہیں، بسم اللہ سائیں، بابا جی بسم اللہ۔ ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے، ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے۔ اڳلی سطر سݨیں، وصول کریں بھائی۔ ایسے بلند ہاتھ ہیں حیدر کے لال کے، رکھا ہو جیسے عرشِ بریں کو سنبھال کے۔ رکھا ہو جیسے عرشِ بریں کو، رکھا ہو جیسے عرشِ بریں کو سنبھال کے۔ دنیا میں کوئی ایسی وفا کی مثال ہے؟ درجات بلند ہون قبلہ زیدی صاحب مرحوم دے، او فرمیندے رہندے ہن، بھائی جان صادق بھائی، او فرمیندے رہندے ہن کہ خطیب دے لفظاں اچ زور ہووے تاں اوکوں زور نہیں لاوݨا چاہیدا۔ زور نال ایندا لفظ وصول کرے۔ انہاں لکھے، دنیا میں کوئی ایسی وفا کی مثال ہے؟ پیاسا کھڑا ہے مشک کو دریا میں ڈال کے۔ پیاسا کھڑا ہے مشک کو، جوانی ماݨے، مشک کو، بابا جی، مشک کو دریا میں ڈال کے۔ چھیویں سطر تاں نہیں ہے، اللہ ڄاݨے کون کتنی قدر کرے، میکوں نہیں پتہ۔ تیکوں واسطہ باب الحوائج دا، تیکوں واسطہ باب الحوائج دا، جیندا علم چیندے، چمدے، لیندے، چھیویں سطر تے ٻولے، حق ادا ہو ونڄے، کروڑ تک تیرے حق دی دعا کراں۔ عباس پیاسا کھڑا ہے مشک کو دریا میں ڈال کے، پیاسا کھڑا ہے مشک کو دریا میں ڈال کے۔ عباس باوفا تیرے گھوڑے کے پاؤں نے، عباس باوفا تیرے گھوڑے کے پاؤں نے۔ تیکوں واسطے بتول دے پتراں دا، لفظ سݨیں، وصول کریں۔ عباس باوفا تیرے گھوڑے کے پاؤں نے دریا کے منہ پہ مارا ہے پانی اچھال کے۔ ہائے، ہائے، جوانی ماݨے۔ آہا، جوانی سرکار، شاباش۔ حیدری۔ ہائے، ہائے۔ سارے بلائے۔ شکریہ بھائی۔ جوانی ماݨے، بھائی جان۔ بابا جی۔ ایویں ہے نا سئیں، دریا کے منہ پہ مارا ہے پانی، پانی اچھال کے۔ صادق بھائی، جیڑھا انجم سئیں نہیں ٻولا، انہاں واسطے رباعی ہے۔ رباعی نہیں، چھ سطراں نے۔ پڑھاں چا۔ مولا میݙا وی نہ امر ہووے۔ مولا، جیڑھے سرائیکی دا لطف گھنݨا چاہندے ہو، مولا میݙا وی نہ امر ہووے، تیری دہلیز میݙا سر ہووے۔ تیری دہلیز میݙا سر ہووے، تیری دہلیز میݙا سر ہووے۔ بھائیا مدد کریں، ساؤنڈ والا لالا مدد کریں، تے میں لفظ بڑے قیمتی پہنچاوݨ لڳاں۔ اے واسطہ پیا ݙینا، لفظ ایہو ہووے، مصرع ایہو ہووے۔ مولا میݙا وی نہ امر ہووے، تیری دہلیز میݙا سر ہووے۔ شاعر آہدے میکوں اکبر دی جتی لکھ چھوڑو۔ ہائے، ہائے، کون ٻولے یار، کون ٻولے؟ بیٹا شکریہ۔ میکوں اکبر دی، میکوں اکبر دی جتی لکھ چھوڑو۔ کیوں، کیوں وجہ؟ بھائی، اساں تھاݨے ونڄوں نا، سفارشاں صاحب کوں ݙیندے ہیں۔ بھلا ایم این اے دی، ایم پی اے دی سفارش ہوندی ہے؟ اور ݙسݨا چاہنا، میں آکھݨا کیوں چاہنا، میکوں اکبر دی جتی لکھ چھوڑو، کیوں؟ کوئی حوالہ تاں معتبر ہووے۔ ساتھ ݙیوائے بھائی، جوانو ساتھ ݙیوائے بھائی۔ حیدری! ہائے ہائے۔ آخری جیڑھی سطر ہے نا، آخری جیڑھا شعر ہے، او میں فضائل پڑھ کے پڑھوں ہاں۔ باب الحوائج کیکوں آہدن، حضرت عباس کیکوں آہدن، تعارف پڑھݨ لڳا۔ لفظ بڑے قیمتی ہن، لفظ ضائع نہ تھیون۔ پتر دے حق کی دعا کرو تاں لفظ بھیڄݨ لڳا۔ اے تہاݙا مشکور ہاں، ممنون ہاں، بڑا سوہݨا پئے سݨدے ہو۔ لفظ وصول کرے۔ حضرت عباس صادق بھائی، حضرت عباس قبلہ جی، بھائی جان، حضرت عباس کیکوں آہدن؟ منزل قرآن، دل دی دھڑکن دا توازن، مصدر وحی دا امین، سلونی دا لہجہ، وجہ اللہ دی جبین اقدس توں جھلکدا ہویا الہی وقار۔ ہائے ہائے ہائے، بھلا ہووے، بھلا ہووے۔ منزل قرآن، دل دی دھڑکن دا توازن، مصدر وحی دا امین، سلونی دا لہجہ، وجہ اللہ دی جبین اقدس توں جھلکدا ہویا الہی وقار۔ معراج دے پردے اچ کلیم اللہ دے لہجے اچ گفتگو کرݨ آلی لسان اللہ دی قوت گفتار۔ اور ذوالفقار دے قبضے تے، ذوالفقار دے قبضے تے ڄمیاں ہوئیاں انگلیاں دا اختیار۔ اور میر کاروان، میر کاروان مزمل، کیمرہ پھیری، میکوں بندہ ݙسے جیڑھا آیا ہی ٻیٹھے، جیندے ٻیٹھے، جاڳدے ٻیٹھے، ٻیٹھے مجلس وچ ٻولیندا کرے۔ اور میر کاروان حجت الہیہ دے علم اور علم دی وراثت، جݙݨ ہک پیکر ہی ڈھل کے علی دے گھر دا طواف کرے تاں اوکوں عباس آہدے۔ سارے ٻولے۔ جݙݨ ہک پیکر ہی ڈھل کے علی دے گھر دا طواف کرے تاں اوکوں، بولو بھائی، اوکوں عباس آہدن، عباس آہدن۔ عباس دے معنی سارے کوں آہدن۔ میں معنی نہیں ݙسݨا چاہنا رباعی دی شکل اچ۔ اور رباعی پڑھساں، میکوں پتہ لڳ ویسی کیکوں کیکوں جناب عباس دے معنی آندن۔ ذاکر گر مجمع، ذاکراں کوں درس ݙیوݨ والا مجمع، میں دعا پنݨ دی خاطر حاضر ہاں، میں سبق سݨاوݨ آیا۔ پیکر ہی ڈھل کے علی دے گھر دا طواف کرے تاں اوکوں عباس آہدن۔ او میری سرائیکی سطراں، مولا میݙا وی ناں امر ہووے، تیݙی دہلیز میݙا سر ہووے، میکوں اکبر دی جتی لکھ چھوڑو، کوئی حوالہ تاں معتبر ہووے، کوئی حوالہ، فرنٹ والے جگہ ہے، کوئی حوالہ تاں معتبر ہووے۔ نام عباس رکھساں ٻچڑے دا، نام عباس رکھساں ٻچڑے دا، کیوں؟ تیکوں واسطہ ہے باب الحوائج دا سچ آویں۔ عباس، نام عباس رکھساں ٻچڑے دا، میݙے دشمن کوں میݙا ݙر ہووے۔ شاباش۔ ہتھ اچے حیدری۔ سبحان اللہ۔ تیری زندگی دا راز۔ لٹیاں ڳئیاں علی بادشاہ دیاں شریف دھیاں۔ بھلا ہووے۔ عزادران مظلوم کربلا، ماتمی میرے حسین دے، ماتمدار میرے حسین دے۔ عزادارو، ماتمیو، میں اس جوڑی دی شہادت پڑھداں جیڑھی کوفے دے بازاراں اچ رل ڳئی۔ میں صدقے پوواں۔ علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ لاہور آلی بی بی the بڑا خرچ ہے، دین اسلام تے بڑا خرچ ہے۔ پر ایہو جملہ سݨو تے میں اڳوں وین کرݨ لڳاں۔ بابا جی، بڑا خرچ ہے، بابا جی، بڑا خرچ ہے، میݙو ݙکھائے بھائی، بڑا خرچ ہے۔ پچھو کیڑھا؟ اس بی بی دے چار بھرا، چھ پتر تے دو دھیاں، جنہاں دی ہائے نہیں نکلی۔ عزادارو، ہو نہیں سکدا بندہ صف تے بیٹھا ہووے تے ہائے نہ کرے۔ اس بی بی دے چار بھرا، چھ پتر، دو دھیاں تے مسلم جیسا وارث، تے مسلم جیسا وارث، نوکرا، تے مسلم۔ مسلم، بابا نوکر ہاں، تے مسلم جیسا وارث۔ مرحبا، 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 مرحبا۔ مسلم جیسا وارث۔ ہتھ ٻدھ کے میں جملہ پڑھوں ہاں، تیرے کول معافی منگ کے میں جملہ پڑھوں ہاں، جوانی ماݨے۔ ممبر دی قسم ہے، اس بی بی نے ہک دھی شام غریباں کوں ایویں چائی اے جیویں میدان کربلا چ حسین قاسم کوں چایا ہا۔ اللہ مان، اللہ مان، نوکر ہاں، نوکر ہاں، ایویں چائی سی جیویں امام حسین قاسم کوں چایا ہا۔ رووݨ والے عزادارو، بس قسمت آکھاں، مقدر آکھاں۔ قسمت ݙوہاں شہزاداں کوں قاتل دے گھر گھن آئی۔ قاتل دے گھر گھن آئی۔ قبلہ ذاکر صاحب پہنچ ڳئے، میکوں پتہ ہے۔ تہاکوں پتہ ہے میں مضمون کی، مینوں لکھا ہے جی، میں مضمون چھوڑ کے پڑھوں ہاں۔ قاتل دے گھر گھن آئی، قاتل کمینے پابند کیتس، تھمبے دے نال لا کے پابند کیتس۔ عزادارو، وݙا رو کے آہدا ہے، کمینہ، اے تیکوں گھر کیں بݨوا ݙتا؟ اے نہیں ٻولا۔ وت پچھݨا کیتس، کیں بݨوا ݙتا ہے؟ نہیں ٻولا۔ آہدے توں نہ ٻولیسیں، میں تیکوں ݙسیناں۔ اے گھر تیکوں میرے مامے عباس بݨوا ݙتا۔ جݙاں نوکر ہاں، جݙݨ اے گھر بݨا ہا، ایں تھمبے دے نال برکت دی خاطر تیں میرے مامے عباس دا گھوڑا ٻدھا۔ میرا ماما رووݨ لڳ ڳیا۔ تیرے پاسے ݙیکھ کے آکھیس، حارث یاد رکھیں، تھمبیاں نال حیوان ٻدھیندن۔ ہائے، انسان ہے، بابا نوکر ہاں، انسان نہیں ٻدھیندے۔ بھلا ہووے۔ عزادارو، عید دا ݙینہہ ہے۔ ݙوہاں شہزاداں کوں رہا کیتس، دریا تے گھن۔ عزادارو، اے کمینہ آہدے چولے لہاؤ، عمامے لہاؤ، وݙا آہدے تیں مارنے، اساں مریج ونڄݨے۔ فیاض بھائی، تیں مارنے، اساں مریج ونڄݨے۔ ساݙے تے احسان لا چا، ساݙے چند سوال من چا۔ جیڑھا بندہ آیا رووݨ ٻیٹھے، ذکر دی قسم ہے، اے آہدے ݙسو کیڑھے سوال؟ پہلا سوال کر کے آہدن، جیویں ساکوں پابند کیتی کھڑیں، ساکوں بازار ویچ چھوڑ۔ آہدے وکدے کیوں ہو؟ ایہو جملہ سݨی، تیݙی ہائے نکل آسی، وکدے کیوں ہو؟ وکدے کیوں ہو؟ وݙا رو کے آہدے، وکدے اس واسطے ہیں، توں تاں ویچ کے ول آسیں۔ اساں وکدے، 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 کݙاہیں تاں بھیݨاں کوں ونڄ ملسوں۔ وکدے، نوکر ہاں، وکدے، وکدے، کݙاہیں تاں جیڑھے بھیݨیں دے بھرا ٻیٹھے، کݙاہیں تاں بھیݨاں کوں ونڄ ملسوں۔ ہک کمینہ آہدے نہیں منظور۔ آہدے وت جیویں پابند کیتی کھڑیں، ایویں ساکوں بھیݨاں دو گھدی ڄل۔ اساں سݨیے ساݙے مامے ساݙیاں بھیݨیں کوں در یمنی ݙتن۔ جݙاں قیدی ݙیکھسن، تیکوں در لہا ݙیسن، تیری نسل تے نہیں مک سڳدے۔ اے کمینہ بابا جی، اے کمینہ آہدے اے وی نہیں منظور۔ اڳلی سطر اوکھی ہے، اڳلی سطر۔ آہدے اے ہی نہیں منیندا، تاں وت اساں نمازی خاندان دے فرد ہیں، تیری منت کرینے ہیں، ساکوں نماز پڑھݨ ݙے۔ نمازی بندے دی ہائے آوے۔ صدقے، صدقے بابا نوکر ہاں، بھلا ہووی، پتراں دی زندگی ہووی، بہت سوہݨا ٻیٹھا ہونا ہے۔ جی بابا، نمازی خاندان دے فرد ہیں، ساکوں نماز پڑھݨ ݙے۔ اے آہدے ونڄو، کوئی فائدہ ݙیندی وی تاں پڑھو نماز۔ ݙوہیں شہزادے بابا جی جوانی ماݨے ٹر پئن دریا آلے پاسے، سامݨے ول ہے۔ آہدے دریا تے کیوں ویندے ہو؟ آہدے وضو کرینے، نماز پڑھدے ہیں۔ اے آہدے نہیں، تساں وضو دے بہانے تے پاݨی پیسو۔ کرو تیمم تے پڑھو نماز۔ شیعہ ہووے تے اوندی ہائے نہ نکلے، واہندا پیا ہے دریا، واہندے دریا دی مݨ تے عباس دے بھݨیجا مٹی کٹھی کرݨی شروع کیتی ہے۔ صدقے، مرحبا، مرحبا، بھلا ہووے۔ اڄ رنگ ہی ہور ہے مجلس دا، بھلا ہووے جی نوکر ہاں۔ مٹی کٹھی کرݨی شروع کیتی نے۔ عزادارو، مٹی کٹھی تھئی، تیمم شروع ہویا، تیمم مکئے، نماز شروع ہوئی ہے، نماز مکی ہے، دعا شروع ہوئی ہے۔ اسے دعا تے ہر بندے دی ہائے آوے۔ دعا شروع ہوئی ہے، پہلی دعا وݙا بھرا منگ کے آہدے، میرا اللہ، جیڑھے ویلے میں مریجاں، میکوں ماء کسدا نہ ݙیکھے۔ صدقے، صدقے، زندگی ہووے، زندگی ہووے۔ میکوں جی نوکر ہاں، میں بالکل قریب ہاں۔ رووݨ والے عزادارو، وݙا آہدے، میرا اللہ، جیڑھے ویلے میں مریجاں، میکوں ماء کسدا نہ ݙیکھے۔ جتنے بندے حاضر ٻیٹھے ہو، ول چھوٹا دعا منگ کے آہدے، میرا اللہ، جیڑھے ویلے میں مریجاں، میکوں بھرا کسدا نہ ݙیکھے۔ بھلا ہووے، بھلا ہووے۔ علی دیاں دھیاں تہاݙے تے، تہاݙی زندگی دراز ہووے۔ نماز مکی ہے، بابا جی ویݨ اتھائیں ہے، تہاݙی دعا دا صدقہ ویݨ ہے بابا۔ اتھائیں ویݨ، ہکو ویݨ پیا کرینداں۔ جتنے ماتمی ٻیٹھے ہو، سچ ہووے۔ اے نماز مکی ہے، کمینہ کول ہے۔ آہدے چولے لہاؤ تے عمامے لہاؤ۔ عزادارو، وݙا چولا لہیندا ہے، چھوٹے دے ہتھ کمب ویندے۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اللہ تہاݙی ہائے قبول فرماوے۔ نوکراں، علی دیاں دھیاں تہاݙے تے راضی ہوون۔ منبر دی قسم ہے، جیڑھے ویلے چھوٹے توں چولا نہیں لہندا، وݙا رو کے آہدے، جے اے آہدئی تاں لہہ چا چولا، راہ ݙیکھ میں سڄݨاں دا، نسے ماء اڄڑی کوں ہائیو مل سڳدے، نہیں ماما مدا لکواں۔